تل أبيب، تظاهر آلاف المحتجين الإسرائيليين ضد حكومة بنيامين نتنياهو في ثلاث تظاهرات وفي ثلاثة مواقع. الأولى هي هنا في ساحة هابيما، يطالبون المحتجون الحكومة بالاستقالة والخروج لانتخابات بشكل فوري، ففشلها في 7 أكتوبر يدفع أبناؤهم ثمنه. אני באתי למחות נגד הממשלה הזאת שאיננה ראויה להנהיג את העם, את המדינה בשעות האלה. אנחנו במלחמה, זה בדרך כלל לא דבר קורה בישראל שיוצאים במלחמה להפגין נגד הממשלה. זה נכון, אבל דווקא במלחמה החוסר יכולת של הממשלה לשלוט הוא בולט, ובטח שכבר המלחמה נמשכת 80+ ימים והיא לא מובילה אותנו לשום מקום טוב אלא להפך, לכן צריך לעצור את הטירוף הזה. וקד שק אל-מוחתג'ון בנתיה التظاهرة في ساحة هابيما إلى وزارة الأمن، حيث يعقد نتنياهو جلسات إدارة الحرب، ويتظاهر هنا للأسبوع 12 على التوالي آلاف الإسرائيليين تضامنا مع عائلات الأسرى الإسرائيليين الذين يطالبون بإعادتهم، بينما نتنياهو غير مسخ لهم. أنا دورشت اليوم הלוואי שהממשלה המופקרת הזאת, המסואבת הזאת, הגנבה הזאת, תעוף לנו מהעיניים, עשתה מספיק פשלות, הרסה פה את כל המדינה, ונבנה מחדש בעזרת כולם, כי יש פה עם מקסים שבזכותו המדינה הזאת עדיין מתפקדת. אז אם הם לא שומעים ולא מסוגלים להבין שזמנם עבר, אנחנו נראה להם איפה הדלת. وهذه التظاهرة الثالثة في ساحة كابلان التي تبعد 4 كيلومترات عن وزارة الأمن، يرفع هنا صوت لا يحظى بالترحيب يطالب بوقف المجازر وقتل المدنيين العزل في قطاع غزة، وبالتأكيد بإقالة المذنب الأول من بات يوصف بأنه من سيؤدي إلى خراب إسرائيل، إقالة بنيامين نتنياهو.